محمد صاحب، جنہاں اٹھݨے اٹھی ونڄو، جیڑھے ٻیٹھے میݙو ݙکھائے۔ ݙاہویں دا ݙینہہ ڈھل ڳئے، بھیݨ دے بخت ڈھل ڳئے۔ فوج مک ڳئی، کمر جھک ڳئی۔ جنہاں ہائے نہیں کیتی تے جیڑھے ویندے پن تے جیڑھے اٹھی ڳئے، میں سارے دے ناں ہی ڄاݨداں۔ میں اتھاں ڳلیاں چ کھیݙاں، میکوں پتہ ہے۔ میݙا بابا پڑھدا، ݙاہویں دے ݙینہہ حسین کوں چاچا اونہی مارے جیکوں ہتھیار چاوݨ دی ݙا نہیں آندی۔ جیندے کول تیر ہا، ٻولو، جیندے کول نیزہ ہا۔ اے جیڑھے اٹھی ڳئے، نہ سمجھے مجلس مک ڳئی ہے۔ کوئی ہک اے ٻڈھڑا رووے تاں ہی میں پڑھݨے، میں سلطان دا پتر ہاں۔ ایں واسطے میں انہاں کوں اٹھݨ ہی نہیں ݙتا۔ میݙا بابا پڑھدا، جیندے کول کجھ نہ چاچا، اوں کمینے پتھر مارے۔ جنہاں کول پتھر نین، کربلا دی گرم ریت چ آ کے ایویں ٻک بھر کے مظلوم دے زخماں تے سٹیندن۔ ہائے ہائے۔ اونہی مارے چاچا جیکوں ہتھیار چاوݨ دی ݙا۔ کیݙی سوہݨی ہائے کیتی وی۔ جیکوں ہتھیار پکڑݨ دی ݙا نہیں آندی۔ خیمہ دے دروازے تے حسین ہے، زخمی حسین، تسا حسین۔ تے ہکلاں کھڑا مریندے، میݙے 96 گھنٹے دیاں تسیاں۔ تیݙا ہک مر ونڄے، ساݙا ہک مر ونڄے، تے ملتان سورج میاݨی، محلے دار، صدیقی صاحب، رشتہ دار، ٹھنڈے پاݨی دا انتظام کرسن، ملک صاحب۔ ایویں ہے نا، جیڑھے روندے ٻیٹھے ہو، میں تاں فضائل دا صلوات ہی نہیں آکھی، میں مصائب شروع کیتے، مضمون اتنے لمبے، میں تھوڑا پڑھساں۔ تے توں چپ ٻیٹھے ہیں، تیݙے ذہن توں لفظ ہٹ ڳئے، تیݙا ساݙا ہک مرے، ٹھنڈے پاݨی، کھاݨے دا انتظام۔ تے بروز محشر جنہاں نبی دے متھے لڳݨا ہے، اتھاں ہک نہیں، اتھاں 72 دا جنازہ ہے۔ تے حسین کھڑا آہدے، میݙے 96 گھنٹے دیاں تسیاں، میݙے 6 مہیناں دے، ٻولو، سفراں دیاں تھکیاں، تسیاں بکھیاں، میݙا چھیکڑی سلام۔ ہاں، بھیݨاں دی اندر آ، میکوں ݙس، تیݙے بعد میں کن ونڄݨا ہے؟ میݙیاں پارتاں کہیں کوں ݙتی ویندیں؟ میݙی اے ذاکری نہیں جو میݙے پیو دی محنت ہے، یا فضل حسین شاہ دی، میݙے میں تھݙوں بند چا بݨا، میں گلدستہ بݨاوݨا ہے، میں مضمون پڑھݨا ہے۔ جیندے نصیب وچ ہوسی، او روسی۔ بی بی آہدی، توں جو ٻاہروں کھڑ کے اجازت منگدیں، میکوں تاں ݙس، تیݙے بعد میں کن ونڄݨا ہے؟ میݙو ݙیکھیں، میݙیاں پارتاں، تہاکوں لفظ نہیں آندا، میݙیاں پارتاں کہیں کوں ݙتی ویندیں؟ ذاکری سݨ، ہیں، جنہاں دی محنت ہے۔ ایہے مضمون وݙے وݙے پھنے خان ذاکر مولوی پڑھدن تے ناں نہیں چیندے۔ توجہ کر، مصلے تے روسیں۔ حسین آہدے، توں جو آہدی ضمانت ݙے، میݙے چوکھے بچ ڳئے۔ جنہاں کوں لفظ اتھاں لڳے نا، ہائے کیتی ہے، جیڑھا بخیل ہے، منہ گھٹی ٻیٹھے۔ تے لفظ ایویں بݨدے، حسین آہدے میݙے، ٻولو، تہاکوں نہیں پتہ، عزادار جو پراݨے ٻیٹھے، ٻڈھڑے ٻیٹھے ہن، تے سورج میاݨی مرکز ہے عزاداری دا۔ اے پراݨے ٻڈھڑے ٻیٹھے ہن، 100 سال توں جیڑھے سݨݨ لڳے ہن بزرگاں کوں۔ حسین آہدے میݙے چوکھے بچ ڳئے۔ ہائے کر چا، میݙے، تہاݙی ساݙی زبان سرائیکی نہیں۔ میݙے چوکھے بچ ڳئے، میݙا تاں مسلماناں باغ اٹھا ہے۔ زمانہ میݙی نسل دا دشمن ہے۔ بی بی آہدی ہے، بھیݨاں جتنیاں اڄڑ ونڄن، بھراواں کوں دعائیں کر سڳدی ہن۔ بھاویں آپ اڄڑ ڳئیاں، تیݙی نسل دی میں قیامت تک ضامن ہاں۔ او ملک آباد نہ ہوسی جتھاں تیݙی نسل نہ ہوسی۔ ݙاہویں دے ݙینہہ یتیم سیدزادیاں، علی دی دھیاں دعا پئی کردیاں، تیݙے عابدی ہوسن، تیݙے جعفری ہوسن، تیݙے رضوی ہوسن، تیݙے حسنی ہوسن، تیݙے تقوی ہوسن۔ تھکا ٻیٹھا ہیں، ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، کجھ نہیں وی بچا تاں بھیݨ دا۔ جیڑھے ٹائم دی میں جوڑی ٹوری ہے، اڳلا لفظ آکھ چا، عبادت دی شامل تھی ونڄ۔ تہاکوں نہیں پتہ؟ جیڑھے ٹائم دی میں جوڑی ٹوری ہے، میکوں ماں سݙݨ والا کوئی نہیں۔ حسین آہدے، عالیہ بھیݨ میکوں مجبوریاں نہیں آوݨ ݙیندیاں۔ ہݨ ساریاں مجبوریاں پڑھاں نا ذاکر صاحب، گھنٹہ لڳ ویسی۔ آخری مجبوری۔ حسین آہدے، عالیہ بھیݨ، آخری مجبوری ݙسینداں، ایندا علاج ہویا تاں اندر آساں، نہیں تاں میݙا سلام اتھاؤں قبول کریں۔ میکوں اجازت ݙے، میݙی نماز دا وقت قریب ہے۔ نماز پڑھی کر۔ حسین آہدے، میں او سجدہ ݙیوݨے، 1,24,000 نبی کوں تیݙے بھرا دے سجدے دی انتظار ہے۔ پاݨی پلا گلاس۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، اساں ذاکر منع نہیں کریندے، ساݙے پچھوں مولوی فتوے لا ݙیندن۔ اساں کݙاں نماز دی منع کیتی ہے؟ نماز پڑھی کر۔ نماز اتنی ضروری ہے، تیݙا ساݙا ہک مر ونڄے۔ او سورج میاݨی والے جو دور دور توں عزادار آئے ٻیٹھے، جو نیٹ چلدا پئے۔ بھائی جان، چاچا، ساݙا ہک یا ݙو ݙو مر ویندن، پنج پنج بندے قتل تھی ویندن۔ ساکوں نمازاں یاد رہندیاں؟ ہوش ہی نہیں ہوندا۔ حسین کربلا دے میدان وچ نماز دی اہمیت ݙسی ہے۔ توجہ کر، علماء دا مرکز ہے تے دعوے نال کھڑا پڑھداں، سݨدے ٻیٹھے ہوسن۔ حسین کربلا دے میدان وچ نماز دی اہمیت ݙسی ہے۔ تیݙا ساݙا ہک ݙو قضیہ تھیوے، ساکوں نمازاں بھل ویندیاں۔ حسین آہدے، عالیہ بھیݨ، جیندا میں سجدہ ݙیوݨا ہے، اوں سجدے آلے کوں میݙے سجدے دی انتظار ہے۔ ٻولو، چنڳیاں ڳالھاں تے نہیں ٻولیندا۔ اگر حسین آخری سجدہ نہ ݙیوے ہا تاں اللہ پچھݨا ہئی۔ جبار وی ہے صدیقی صاحب، قہار وی ہے، رحیم وی ہے، کریم وی ہے۔ اگر نہ پڑھے ہا، اللہ سختی نال پچھݨا ہئی، حسین کیوں سجدہ ݙتا ہے؟ نماز پڑھی کر۔ حسین کربلا دے میدان وچ چاچا نماز دی اہمیت ݙسی ہے۔ تہاݙا ساݙا، تہاݙا ہک مر ونڄے، تہاکوں نمازاں بھل ویندیاں۔ حسین آخری ٹائم ݙسے پئے، نماز پڑھی کر، میݙے سامݨے اکبر توں گھن کے اصغر تک اٹھا پئے۔ بھائی سر ہلا تے ہائے نہ کریں۔ ہاں، سر ہلا تے چنڳی ڳالھ تے نہ ٻولیں۔ حسین کربلا دے میدان وچ نماز پڑھی ہے تے اہمیت ݙسی ہے۔ بھئی بھاویں اکبر ٹر ونڄے، قاسم ٹر ونڄے، پورا گھر اڄڑ ونڄے، گھر نہیں اڄڑ ڳیا، چپ جو ٻیٹھے ہیں۔ تے چپ ٻیٹھے، تیݙا مہمان آ، میݙے نال کوئی زیادتی کرے، توں آکھسیں پہلے میکوں فائر مار، ایویں نہیں، پہلے میݙے تے حملہ کر۔ صدیقی صاحب، درجات بلند میݙے سلطان الذاکرین سئیں منظور حسین دے، او فرمیندے ہن کہ آہدے نے شیعہ روندے ہن، تساں اے کیوں نہیں آہدے شیعہ مر کیوں نہیں ڳئے؟ کربلا دے میدان وچ ظلم دی حد نہیں مک ڳئی جو حسین دے مہمان ہی مارے ڳئے۔ نہیں مارے، چپ جو ٻیٹھے ہیں۔ ملک صاحب، اسد بھرا، حد نہیں مک ڳئی، حسین دے مہمان ہی مارے ڳئے۔ حسین واتی سجدہ ݙتے۔ کربلا دے میدان وچ نماز دی اہمیت ݙسیس۔ بھاویں گھر اڄڑ ونڄے، اوندا سجدہ، اڳلا لفظ نہیں آندا۔ اتنا ضروری ہے نماز پڑھ۔ حسین آہدے ساریاں مجبوریاں نہیں۔ توجہ ہے تیݙی؟ مجبوریاں بݨا تاں 2 گھنٹے لڳ ویسن۔ حسین آہدے آخری مجبوری ݙسینداں، ایندا علاج ہویا تاں میں اندر آساں، نہیں تاں میݙا سلام قبول۔ بی بی آہدی ݙس، ہݨ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو یا جوان ہی ٻیٹھے ہو جنہاں دیاں دھیاں ہن یار، اوکوں دعوت ݙینداں، بلکہ شیعہ سنی کوں ݙینداں، غیرت مند کوں ݙینداں۔ جیڑھا حسین دی جتی تے ٹکر کھاندے تے بھونکدے تے پیٹاں کوں پیسے ݙیندے، اوندے دے نال میݙی ڳالھ نہیں۔ جیڑھا سچا ذاکر یا سچا عزادار ہے، انہاں کمیناں نال نہیں، جیڑھے حسین دے مشن کوں وچیندے ودن۔ میݙو ݙیکھ تے مصلے تے دعا کرسیں۔ حسین آہدے، عالیہ بھیݨ، آکھ ہݨ سیدہ، اس توں وݙی منت کوئی نہیں جیندی مخصوصی ہے نا۔ صدیقی صاحب، اوندی غربت دا لفظ۔ حسین آہدے، عالیہ بھیݨ، جیڑھے میدان وچ لڳدے رہن، میں چھکیندا آیاں، میں سٹیندا آیاں، تیکوں ملݨ پیا آندا ہیں۔ زجر ابن قیس ولوں ترے پھلا تیر میݙی پیشانی چ مارے۔ سید آہدے وݙیاں سہہ ویسو، میݙی سکینہ مر ویسی۔ وݙیاں۔ او میݙیاں ماواں بھیݨاں، تہاݙے صدقے۔ حسین آہدے عالیہ بھیݨ، نہیں لفظ آندا۔ وݙیاں سہہ ویسو، میݙے سینے دا تعویذ، بڑی مہربانی، جیڑھی میݙے سینے دے سوا نہیں سمدی۔ حسین آہدے عالیہ بھیݨ، میݙی معصومہ مر ویسی۔ صدیقی صاحب، تیݙے توں گھن کے، بلکہ بزرگ دی اولاد ٻیٹھے، ایندے توں گھن کے آخری او جیڑھے کھڑے نے، سیداں اچ توں وݙی منت۔ لالا میݙو ݙیکھو یار، پچھاں کی شے ݙیہدے، میں کھڑا پڑھداں۔ وت آہدے لڑدن، لڑوں نہیں تاں توجہ نہیں وے کردے۔ ایݙے قیمتی لفظ ہن۔ پتھر دی اکھ دا میں ذمہ وار ہاں، پتھر والی اکھ اچ پاݨی آسی۔ ݙیکھ میݙو، حسین آہدے عالیہ بھیݨ، وݙیاں سہہ ویسو، میݙی سکینہ مر ویسی۔ شیعہ ٻیٹھے جو سنی، دھی تاں ہیوی نا۔ ہݨ جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، جیڑھا حسین آکھے میݙی سکینہ مر ویسی، سکینہ پھپھی دا دامن نپ کے آہدی ہے، پھپھی ہٹ ونڄ، توں نہ سݙ، میں سݙیندی ہاں۔ بی بی آہدی ہے، کیویں سݙیسیں؟ آہدی ہے، نظر نہیں آندا میکوں، بابا ݙکھا۔ میں تیکوں بابا ملیندی ہاں۔ سݨدا ٻیٹھیں؟ میں تیکوں بابا سݙ ݙیندی ہاں۔ ہاں، ہاں، جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، زندگی ہووی جوان۔ ݙیکھ روندی ٻیٹھے ماں تے، اے نصیب ہے، ونڈ ہے، مقدر ہے۔ کئی چپ ٻیٹھن، کئی کربلا آئی ویندن، ضریح دے سامݨے نہیں روندے۔ اے ونڈ ہے، مقدر ہے۔ کئی تھئی ڳلیاں اچ روندن ݙکھ یاد کر کے، کئی روندے، کئی چپ ٻیٹھے ہو۔ جݙاں آکھدے نا ہٹ، میں سݙیندی ہاں۔ بی بی آہدی کیویں سݙیسیں؟ آہدی میکوں بابا ݙکھا تاں سہی۔ تیݙی سیݨ عالیہ سیݨ ایویں بھتریجی کوں بلند کیتے۔ معصومہ کوں زخمی بابا نظر آئے، ہݨ میݙو ݙکھائے۔ حوصلہ ݙیکھ۔ جݙاں زخمی بابا نظر آئے، ایویں چھوٹیاں چھوٹیاں ٻاہواں ودھا کے بابا نہیں سݙی، دھکل مار کے آہدی ہے، زینب دا ویر، علی تے زہرا دا ٻچڑا، میݙے عذر کیوں بݨیندے نے؟ او ݙیکھ نبیاں دیاں صفاں لڳیاں ہوئیں۔ انہاں نبیاں چوں اپݨے نانے محمد کوں سݙیا، نوکر ہاں۔ میݙی زخمی ݙاݙی کوں سݙیا، میݙے زخمی ݙاݙے علی کوں سݙیا، میݙے چاچے حسن کوں سݙیا، انہاں کول انصاف کرا، تیں اکبر دی برچھی چھکی ہے، میں تیݙا تیر چھکیندی ہاں۔ میں نوکر ہاں۔ تیر میݙے کول چھکوا، ٻولو۔ پٹیاں۔ چلو، ہک بندہ تاں ٻولے۔ تیر میݙے کول چھکوا۔ او ٻولے کرو، جیڑھی لسٹ 12ویں کول ونڄے، تہاݙا ناں آسی۔ تیر میݙے کول چھکوا۔ پٹیاں۔ آکھو چا، کیݙا سادہ تے ݙکھا لفظ ہے۔ وت آکھاں، تیر میں چھکیندی ہاں، پٹیاں بھیݨاں کول ونڄوا۔ ہݨ تیݙا امام اندر ہے۔ ہݨ تیݙا امام۔ اے کئی لفظ ہوندن چݨݨ والے ذاکر صاحب، ہیں؟ اعتراض کرݨ والے۔ ہݨ بعد وچ اے نہ آکھن بھئی سلطان ذاکر دا پتر ہے، بھیݨ سݙیندی رہی، علاج ہی کردی رہی تے نہیں آیا۔ ایویں چاچا۔ تے دھی ہک ڳل کیتی بھئی آ، میں تیر چھکیندی ہاں، اندر کیوں آئے؟ کیا بھیݨ نالوں دھی ڈھیر پیاری ہس؟ نہیں میݙا ویر، میݙا بابا پڑھدا اتنے تک کھڑا رہے، جیلے حسین کوں تسلی تھی ڳئی ہے، میݙے 4 سالاں دے وی حسین ہی۔ جنہاں کوں سمجھ آئی، انہاں بے ساختہ ہے کیتی ہے۔ جیلے حسین کوں تسلی تھی ڳئی نا، میݙے 4 سالاں دے وی، ٻولو، ہݨ تیݙا امام اندر ہے تے ٻہوں سادہ تے ݙکھا لفظ۔ پڑھاں چاچا، کتھاں آئے؟ سنٹر خیمے چ۔ وݙیاں توں پہلے اے ݙیکھ، اے حسین ہے، میں آہدے ٻچے سمجھن۔ چگردوں۔ نہ، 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 نہ۔ وݙیاں توں پہلے حسین کوں چھوٹے چھوٹے ٻال ویڑھ ڳئے۔ کیسٹاں آلی ذاکری نہیں، چپیٹاں آلی ذاکری نہیں۔ وݙیاں توں پہلے، مستوراں توں پہلے، پھپھیاں توں پہلے، او یتیم ٻال حسین کوں چگردوں ویڑھ ڳئے۔ ݙکھا لفظ میݙو ݙیکھیں، کوئی حسین دا دامن نپیندے؟ ہائے کر جا، کوئی حسین دا خون ہتھاں تے لا کے منہ تے لیندے؟ کوئی آہدے ماما ساکوں ݙس تیݙے بعد اساں کن ونڄݨا ہے؟ اچھا جیڑھے چپ ٻیٹھے ہو، اگر آخری ٹائم کوئی بزرگ موت دو ویندا پیا ہووے تے چھوٹے چھوٹے ٻال ونڄݨ ݙیسن؟ ایویں دامن چڳردوں ویݨ نہ ویسن؟ ٻولو یار۔ اوئے اپݨی فطرت، اپݨے اندر والے ضمیر کول پچھ۔ تے چھوٹے ٻالاں دا آخری سہارا ہے حسین۔ اپݨی 4 سالاں دی دھی سکینہ 7 قدم دور ہے، جیویں دیوار کھڑی ہے۔ حوصلہ ݙے۔ یتیم ٻالاں دو ݙیہدی ہے۔ چاچا، حسین دی دھی دا حوصلہ ݙیکھ، بابے دو ݙیہدی ہے۔ ایسا لفظ پیا پڑھداں، اتھ نہیں، مصلے تے روسیں۔ ہاں۔ اے تاں آہدن نا ڳلیاں چ نہیں، ڳلیاں چ نہیں، ڳلیاں چ کوئی نہیں روندا، سارا کوڑ ہے۔ مصلے تے روسیں، مسجد وچ روسیں، گھر روسیں، بارگاہ چ کجھ پاک جاہ تے روسیں۔ توجہ کر، ایسا ݙکھا لفظ میرے بابے دی محنت صدیقی صاحب۔ حمیدہ بنت مسلم، ایندا تعارف کراواں، مسلم، جناب مسلم دی وݙی دھی ہے۔ او چھوٹے ٻچے جیڑھے ٻیٹھے ہو، اکثرات تاں ٹر ڳئے رووݨ والے، تساں ٻیٹھے ہو ترے چار، تے روندے ٻیٹھے ہو، تہاݙے حصے دا لفظ۔ انہاں دی وݙی بھیݨ ہے جیڑھے عید دے ݙینہہ واہندے دریا دی مݨ تے تسے کُس ڳئے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، عباس دی وݙی بھݨیجی ہے۔ ہکل مار کے آہدی، بھیݨ تیݙا بابا لادے دا مہمان ہے۔ تیݙے بابے کوں سارے ٻال ملدے پئن۔ توں پرے کیوں کھڑی؟ توجہ کر جھولی ودھا۔ کیا آکھیس؟ تیݙا بابا لازے دا مہمان ہے۔ اے ٻال ویڑھی کھڑن۔ تے توں پرے کیوں کھڑی؟ حسین دی دھی دا حوصلہ ݙیکھ، ہکل مار کے آہدی، بھیݨ، میݙے بابے کوں او ٻال پئے ملدن جنہاں دے آپݨے بابے مارے ڳئے۔ کوئی سمجھ آندی پئی ہے جوانو؟ تساں تاں جوان ہو، کڑی والے علی اکبر دے نوکر، تے ایندی عمر ہے 4 سال، جیندی اڄ شہادت ہے۔ ایندا حوصلہ ݙیکھ، کیا آکھیس؟ میݙے بابے کوں او ٻال پئے ملدن جنہاں دے آپݨے بابے۔ اے ہن یتیم، اے ہن ساݙی محسناں دی اولاد۔ توڑے میݙا بابا لادے دا مہمان ہے، کھڑا تاں اڄاں جیندا ہے۔ اے میں او ذاکر نہ جو کوئی ڈھیر مجمع اٹھی پوے تے پٹکے لڳ ونڄن تے مضمون بھل ونڄن۔ میں او پیو دا پتر ہی نہ۔ توجہ کر، اے مضمون ذاکر پڑھدے نہیں تے نہ آندے نے۔ فضل حسین شاہ دی محنت کھڑا پڑھداں، تساں سݨا نہ ہوسی ساری زندگی جے اتھیں رو کے ذاکری کیتی ہے۔ توجہ کر، دھیاں نال، بھیݨاں نال۔ تہاݙے حصے دا لفظ جوانو، ٻڈھڑے زیادہ رہندے، تہاݙے حصے دا۔ اوں خیمہ دے دروازے تے آئے، جتھاں 22 سال دا کڑیا جوان مٹی تے ستا پیا ہے۔ زندگی ہووی۔ اے تاں قالین تے ٻیٹھے نا۔ ٻولو، قالین نہیں، بستر نہیں، کون ستا پئے؟ ٻولو۔ غیرت دا مرکز سجاد۔ اللہ دی کائنات وچ ہک قطرہ تقسیم تے سجاد دی غیرت دا۔ ہیں؟ مطلب بابا پڑھدا، جوان اوکھا روندا ملک صاحب۔ تیݙی زندگی ہووے، دھیاں تے پڑھدے، سیدزادہ جوان، ایندی عمر کتنی ہے؟ تہاکوں نہیں پتہ؟ اے جیڑھا مٹی تے ستا پئے یار، باقر دے بابے دی عمر تاں ݙسو کتنی؟ تے 22 سال دا جیڑھا ہوندے، او ٻڈھڑا ہوندے۔ میݙا بابا پڑھدا لالا کہ جوان اوکھا روندے، جوان تکڑے ہوندن، طاقتور ہوندن، بزرگ ٻڈھڑے چاچا جلدی رو پوندن۔ میݙا بابا پڑھدا جوان رو پوے تاں وت 40، 40 سال رت روندا ہے۔ پاݨی نہیں، منہ میں گھنٹہ رو کے زندگی ہو۔ امام ہکل ماری ہے، میݙی پیاری نونہہ، وارث کوں جگا۔ اللہ صحت ݙیوے خادم حسین گھاگھری کوں۔ ہݨ اڄ ہی پڑھیس میں ݙٹھے علی پور۔ اے لفظ میکوں ݙسائی، اے عزاداری دا مرکز ہے سورے میاݨی۔ ایسا سادہ لفظ، مصلے تے روسیں۔ خادم گھاگھری آکھیا تیݙے بابے صابر 1983 اچ پڑھا ہا، میݙے جلسے تے مجلس مک ڳئی۔ پنج چھ ذاکراں پڑھݨا، لفظ سادہ ہے۔ اے جیویں تساں چپ کر ڳئے ہو، اے مجمع چپ کیتی۔ تے حسین آکھیا، میݙی پیاری نونہہ۔ اوں آکھیا، علی پور والے چپ جو کر ڳئے ہو، حسین دیاں کوئی زیادہ نونہاں تاں نہ ہن؟ ہݨ ایں چنڳے لفظ ہائے نہیں کریندا۔ تیݙے بابے پڑھا، حسین دی ہکا تاں نونہہ ہے، اکبر نہ پرنائے۔ نہ نونہہ گھر آئی ہے۔ اکبر کوارا نہیں کٹھا۔ ٻولو، ایندا تعارف کراواں، جیویں بابا کریندا، علی دی پوتری ہے۔ ٻولو، کوئی سنی بھرا ٻیٹھا ہووے یا ٻچاں کوں نہ پتہ ہووے، علی دی پوتری، حسن دی دھی، حسین دی نونہہ۔ سید بانی تے ساہ کڈھ، ٻہوں تھکا ٻیٹھے، ٻہوں رنے، ساہ کڈھ، وت روویں۔ تساں میرو لکھیا ہے۔ علی دی، بھل ڳئے ہݨے نال ہک منٹ۔ سپیکر تے کھڑا ݙیساں تو چپ ہی ڳئے۔ علی دی، سارے ٻولو، علی دی، حسن دی، حسین دی نونہہ، سجاد دی گھر والی، باقر کول گھن کے 12ویں تئیں ساراں دی ماں۔ میݙیاں ماواں بھیݨاں، جیندی سیج تے، کاسے بنرے دی سیج تے پتراں دیاں یا بھراواں دیاں شادیاں دیاں منتاں منیندیاں نو، اوں کاسے بنرے دی وݙی بھیݨ ہے۔ حسین ہکل ماری، میݙی پیاری نونہہ، وارث دا کیا حال ہے؟ وارث کوں جگا۔ آہدی ہے، چاچا میݙے کول نہیں جاڳدا۔ اے کیڑھے ویلے دا ستا ہے؟ تھک پئیں تاں میں چھوڑ ݙیواں، تیݙے واسطے کھڑا پڑھداں۔ حسین پچھے، اے کیڑھے ویلے دا ستا ہے؟ آہدی ہے، چاچا سائیں، جیڑھے ٹائم the میدان اچ ولے نا، اٹھا نہیں۔ میں پچھے، توں تاں جنگ کرݨ ڳئی ہاں؟ میکوں آہدا، باقر دی ماں، میں جنگ نہیں کرݨی، میکوں بابے آکھے، سجاد تیں شام ونڄݨا ہے۔ اٹھیندیاں اٹھدا نہیں، جگیندیاں، ٻولو، جاڳدا نہیں۔ گھنٹے گھنٹے بعد کہیں شام دا ناں چیندا ہے۔ لہو دیاں الٹیاں تے آہدا ہے، ہائے او گھولی شام۔ سیدہ دے سڄݨ جو ٹر ڳئن، میݙے سجاد کوں مل کے نہیں ڳئے۔ بے غوری کیتی نے، بے توجہی کیتی نے۔ آہدی ہے، نہیں چاچا۔ بھائی، او ترتیب سݨ تے بند ختم۔ کیویں کیویں مل ڳئن؟ ہݨ جیڑھے جوان ٻیٹھے ہو، زیادہ ٻیٹھے ہو، علی اکبر دے نوکر، زندگی ہووی، ایندے توں گھن کے آخری عزادار تک، ایں لفظ تے رووݨ نہ آوی نا، جیڑھے میں سمیت سردار اکبر دے نوکر ٻیٹھے ہو، ہائے تہاݙے وس اچ ہے۔ آہدی ہے، چاچا، پہلے پہلے اکبر آئے، اوں پیراں دیاں تلیاں چمیاں۔ پیراں دیاں تلیاں چم کے آہدا، صدقے ونڄاں انہاں تلیاں توں، انہاں پتھراں تے ٹرݨا ہے۔ صدقے ونڄاں انہاں تلیاں توں، اتھاں خار لڳݨے۔ زندگی ہووے ٻݙ ٻݙ رووݨ والا۔ اے اچ مخلص عزادار بھاندن۔ زندگی ہووی۔ اے قاسم اے، اوں سینہ، عون و محمد آئن، کوئی گردن، کوئی ݙاڑھی، کوئی پیشانی۔ آہدی ہے، چاچا، قبر اچ نہ بھلساں۔ ساراں توں آخر تے جیندے علم لیندے ہو، چاچا عباس آئے، نہ سینہ، توں تھکا ٻیٹھیں، نہ گردن، نہ پیشانی، نہ ݙاڑھی، کروٹ بدل کے کن چمدا ہا۔ آہدا، نازک مزاج ہے تے پیو دے قاتل تازیانے۔ ہائے کر چا، مکان اچ شامل تھی ونڄ۔ روندے تاں توڑ جیڑھے ٹیک لڳے ٻیٹھے روندے پئن۔ نوکراں، زندگی ہووی، جھولی چا کے دعا پیا کرداں ساراں کوں۔ کیݙی غربت ہے۔ عباس روندا ہی ہا تے تڑپدا ہی ہا۔ آہدا، صدقے ونڄاں پاݨی۔ بڑے ظلم تھیوݨے۔ تیݙے کول نہیں جاڳدا، نہیں جاڳدا۔ ہݨ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، ایہو آخری وین۔ حسین آپ، تسا حسین، زخمی حسین۔ سوہݨی ہائے کیتی وی، وت وی آہداں، کتھائیں اکبر دا زخم، کتھائیں قاسم دا زخم، کتھائیں اصغر دا زخم، کتھائیں بھیݨ دی جوڑی دا زخم، کتھائیں مسلم دا زخم، کتھائیں لاہور والی سیݨ دے چھی پتراں دا زخم۔ جیڑھا ہݨ ہائے نہ کرے، میکوں شیعہ ہی نہ منیندا، تے بھیݨ کوں آہدا، عالیہ بھیݨ، سب توں میکوں وݙا زخم ہے تیݙی چادر دا۔ چادر کوں چھڑا ای کریندا ہے۔ تیݙی بھیݨ دی چادر لاہوے تاں تمیز تھیوے۔ ای کریندا چھڑا، ہائے نہیں کریندا۔ غیرت مند روندے ٻیٹھن، ہائے کریندے ٻیٹھن۔ تے جیڑھا چادر کوں ہائے نہیں کردا نا، اوندے چ غیرت ہے وی کوئی نہ۔ ٻول چاچا، ہے غیرتی او؟ جیڑھا علی دیاں دھیاں دی چادر تے ہائے نہ کرے، او بندہ ہے یا بندے دا پتر ہے؟ ٻول تاں سہی۔ ایں پردے کوں نہیں ویہناں تے چپ جو ٻیٹھا ہیں۔ جیندے لفظ میں لڳدا سو تاں نہ چیندے۔ چاچا غلام عباس نعرے والا درجات بلند ہوئے، کیسٹاں سݨو دے لفظ موجود ہیں۔ چاچا غلام عباس نعرے والا دے جو اعتراض کردے شیعہ روندے ہیں۔ او آہدا اساں جیندے رہسوں، قبر اچ رہسوں، جنت اچ رہسوں۔ بھائی جان، نعرے والا چاچا پڑھدا، ݙو درد قوم شیعہ کوں نہیں بھلدے، پہلا درد ماں دا خالی ونڄݨا۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، ماں دا 4 گھنٹے کھڑݨا۔ چاچا غلام عباس پڑھدا، ݙوجھا درد دھی دا چادر منگݨا۔ جیڑھی آہدی یا چادر ݙیو یا بتیاں بجھاؤ۔ لکھ واری صدقے تھیواں، تیݙے عقیدے کوں کروڑاں سلام۔ جھولی چا کے میری زندگی تے کوں لڳ ونڄے مخلص عزادار کوں، کمینے کوں نہ، پیسے ݙیوݨ والا کنجرا ذاکراں کوں نہ۔ میݙو ݙیکھ، حسین آپ سراندوں ٻیٹھے۔ ہݨ میں نقشہ بݨیندا پیاں جیویں میݙا بابا بݨیندا ہے۔ ݙیکھیں تے بے ساختہ ہے کرسے۔ اے سجاد ستا پئے نا، میݙو ݙیکھ۔ اوکھی وی ذاکری، کیسٹاں والی ذاکری آ ڳئی، اے سجاد۔ انوں آ ٻیٹھے تیݙا زخمی امام۔ اے اٹھا ہے سجاد کوں۔ اے اتھاں، اتھاں سجاد کوں گھندا ہے۔ تیݙا پیو جو زخمی ہووے توں برداشت کریسیں یا میں کریساں یا اے کریسن۔ اے سجاد کوں دوبارہ اپݨے زخمی سینے نال تے فرمیندن، جاڳ بابا ٹریا ویندے۔ کر چاہے رل ونڄ۔ فرمیندن، یا او پنجاں تے 14 دی یاد۔ سجاد، جاڳ، نوکر ہاں۔ زندگی ہووی چاچا ٻڈھڑا۔ فرمیندن، جاڳ، جاڳ، بابے دا چھیکڑی سلام۔ ہݨ اڳلا لفظ سݨیں، جیڑھے غیرت مند روسن سہی، ہائے کریسن۔ اللہ نہ کرے تہاݙا ٻڈھڑا پیو زخمی ہووے، تساں پورے علاقے کوں مار چھوڑیسو۔ ایویں جݙاں سجاد دی اکھ کھلی ہے، ݙٹھس، پیو دو ہک زخم نہیں، زخماں چ زخم، زخماں چ زخم۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، ݙاڑھی تے اصغر دا خون۔ فرمیندے نے، باقر دی ماں کھڑی کیوں ہے؟ سردار کیا کراں؟ کن ڳئے میݙا چاچا عباس؟ کن ڳئے میݙا اکبر جوان؟ میݙا بابا ݙاڑھی تے خون کیوں ملی ودے؟ تیݙے امام پتر کوں ایویں گھٹ کے ڳل لائے۔ ہݨ ہائے کرے، ایویں گھٹ کے ڳل لا کے آہدے، سجاد، کہیں کوں ہکلاں نہ مار، کوئی نہیں وی بچ ڳیا۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ ہک توں بچ ڳئیں، ٻولو۔ زندگی ہووی۔ ہک توں بچ ڳئیں، ہک میں۔ کوئی بے اولاد ٻیٹھے پن، میݙیاں ماواں بھیݨاں کوئی بے اولاد پن گھنائے۔ توجہ کریں۔ جتنے بے اولاد، اتنے کتھائیں کہیں کونے دے بیمار ہیں، اپݨا بے اولاد پن گھنائے۔ آہدے بابا، بابا فوج۔ تھوڑے بندہ آئے کہ بابا تیݙی فوج کن ڳئی ہے؟ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے، سجاد آخری سپاہی ہݨ تاں نہیں آندا۔ نہیں وے ڄاݨدے۔ آہدے بابا کیڑھا سپاہی؟ حسین آہدے تیݙا پیٹی آلا اصغر۔ آہدے بابا تیݙی سمجھ نہیں آندی، ٻال ودا مرویندے، میکوں اجازت کیوں نہیں ݙیندا؟ حسین آہدے تیکوں اجازت ݙیواں تے سکینہ دا میت کون چیسی؟ تیݙی ڈیوٹی اوکھی ہے، تیں بازاریں ونڄݨے، تیں درباریں ونڄݨے، زندگی ہووی۔ او بے تحاشا رووݨ والا، تیں کلیاں کلیاں میت چاوݨے، تیں 72 72 گھنٹہ نروار ݙیوݨے۔ اے جتنے ٻیٹھے ہو، شیعہ ٻیٹھے ہو یا سنی، کھڑے ہو یا نیٹ چلدا پئے، اللہ دی کائنات دی صدیقی صاحب، میکوں کوئی مظلوم ݙکھا، میں دی بیعت کراں۔ ݙکھاؤ، چپ جو کر ڳئے۔ ایݙا وݙا مظلوم حسین۔ تہاݙا کوئی بزرگ مرے تے اوندے پتر ہوون، صدیقی صاحب، سید ہووے، امتی ہووے، غریب ہووے، امیر ہووے، شیعہ ہووے، سنی ہووے۔ ملک صاحب، اوندی دستار بندی کتھاں کریندے ہو؟ سارے جواب ݙیو۔ تریجھے ݙینہہ قل خوانی چ، کتھاں؟ مرداں چ۔ وت آہدے شیعہ روندن۔ حسین کیݙا وݙا مظلوم ہے۔ حسین آہدے، عالیہ بھیݨ پڑھو، پڑھو قرآن، میں جیویں سجاد کوں پڳ ٻنھویناں۔ اماں فدا نوکر ہاں، پڳ ہی ٻنھوائی، وصیت کیتی ݙاݙے فضل حسین شاہ دا۔ بند سݨاواں، سݨاواں۔ سیداں دے بعد شہادت میݙی دے تے امام ہوندا۔ ماتم کر چا۔ حسین ٹردا پئے۔ ول پڑھاں۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ ماتم۔ جی جوان۔ ول پڑھاں۔ جی۔ سیداں دے بعد شہادت میݙی دے تے امام ہوندا۔ توں چپ ٻیٹھا ہیں، حسین وصیت پیا کردے اور پڳ پیا ݙیندے سجاد کوں۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ ماتم کر چا نا۔ اڳلا ویݨ کراں۔ ہے اجازت؟ سیداں دے پار ہووی میݙی زینب دی تے عباس دی جھا۔ صدقے۔ جی جوان۔ ول پڑھاں۔ سیداں دے پار ہووی میݙی زینب دی تے عباس دی جھا۔ جی۔ ایویں سارا پور اللہ راہ سݨیندا تے بیمار ملاح۔ ملاح کیکوں آہدے ہو؟ مہاری کوں نا۔ جی۔ ترائے بھیݨاں چوں نا چاچا، اڳلا بند ول پڑھاں۔ سیداں دے پار ہووی۔ خط مکان ݙینا۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ اڄ توں ہیں نوکر آ۔ ایویں سارا پور۔ صدقے۔ ایویں سارا پور۔ اللہ راہ سݨیندا تے بیمار ملاح۔ نوکر آں۔ جی۔ سیداں دے پار ہووی۔ تیݙے واسطے۔ توں انہاں دی نہ پڑھا، توں پیٹاں دی پڑھائی کر۔ سیداں دے پار ہووی۔ سیداں دے پار ہووی۔ بھیݨ ٻہوں پیاری ہے۔ ماتم کر۔ سیداں دے پار ہووی۔ ایں ملنگ کوں ݙیکھ روندا۔ سیداں دے پار ہووی۔ جی جوان۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ عباس دے وݙے ماݨ ہن نا۔ مر ویسیں۔ ول پڑھاں۔ جی۔ سیداں دے پار ہووی۔ رووݨ نہیں آندا۔ او پار ہووی او۔ انہاں ٻالاں کوں روندا ݙیکھ۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ صدقے۔ جی چاچا۔ جی چاچا۔ ول پڑھاں۔ میݙا تھکݨ والا خون ہی نہیں۔ سیداں دے پار ہووی۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ ماتم کھڑے کرے۔ سید آہدے بارات ہووی۔ جی، سید آہدے بارات ہووی او۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ سارے رل ونڄو۔ جی جوان۔ ٻالاں کوں روندا ݙیکھ۔ ول پڑھاں۔ سید آہدے بارات ہووی۔ جی۔ سید آہدے بارات ہووی او۔ نوکر ہاں۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ جی چاچا، نوکر ہاں، نوکر ہاں۔ مار ویسے جوان۔ سید آہدے بارات ہووی۔ سید آہدے بارات ہووی او۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ سارے آکھو۔ او بے تحاشا رووݨ والا۔ ول پڑھاں۔ سید آہدے بارات ہووی۔ کوئی ہائے کر چا۔ سید آہدے بارات ہووی۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ جی۔ ایں ٻال کوں روندا ݙیکھنا، ایں ہنجو ݙیکھ۔ ترائے بھیݨاں جو دل ہک ٻئی تھی۔ جی، ول پڑھاں۔ سید آہدے بارات ہووی۔ کر چا ماتم۔ سید آہدے بارات ہووی۔ جی، سید آہدے بارات ہووی۔ مینوں ݙیکھو چٹے کپڑیاں آلا۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ او ہلدا ٻیٹھے تے ہائے نہیں کیتی۔ اوکوں ݙیکھ جیڑھا ٹردا پئے۔ اڳلا ویݨ کراں۔ رل ونڄ مکاݨ اچ۔ اڳلا ویݨ کراں، ٻئی بھیݨ دی وصیت کیتی، سݨاواں۔ جی جوان۔ سید آہدے بارات ہووی۔ صدیقی آ ڳئی مکاݨ دی وارث۔ سید آہدے بارات ہووی۔ جی چاچا، حوصلہ۔ سید آہدے بارات ہووی۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ تسیں آکھو چا۔ جی۔ حکم دا۔ ول پڑھاں۔ سید آہدے بارات ہووی۔ صدقے۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ عباس دے وݙے ماݨ ہیں۔ ایویں نا جوان۔ ہیوی سارا پورو۔ جی۔ ول پڑھاں۔ حکم کر۔ جی بابا۔ ول پڑھاں۔ سید آہدے بارات ہووی۔ میݙی زینب دی تے عباس دی جھا۔ توں چپ کر کے توں تھک پئے، میں تھکݨ والا، میݙا خون ہی نہیں۔ ہائے نہیں کریندا۔ او بارات ہووی۔ او میݙی زینب دی تے عباس دی جھا۔ اڄ توں نوکر ہاں۔ صدیقی صاحب، آخری بات میݙے ݙاݙے فضل حسین شاہ دے ہتھ دا لکھا ہویا۔ ہݨ میݙو ݙیکھ، جیڑھی اوکھی دعا ہے، ٻیٹھے ہو یا کھڑے ہو، میݙیاں ماواں بھیݨاں، آخری ویݨ، ترائے بھیݨاں چوں ہک بھیݨ دا ہتھ نپ کے تیݙی ماں وکھرا کیتے، سجاد دے ہتھ تے رکھس۔ سید آہدے بنیاد میݙے، او زندگانی دی تسکین حسین دے ہاں دی۔ مر وسیں۔ او تیکوں ول ول پار چا ݙیندا ہاں، انہاں اڄڑ ڳئیاں۔ ہݨ ہائے کر۔ کروین۔ سید آہدے رکھیں خاص خیال او رقیہ دا، ایکوں کھا ڳئی اے موت، موت پترا۔ جی۔ میکوں زینب بھیݨ اوئے آݨ ݙسایا، ایکوں راتی نندر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔